بون السلام عليكم. ان شاء الله تكونوا بخير وعلى خير. واول كلمه نوجهها لخوتي، بارك الله فيكم على الدعم وجزاكم الله خيرا. بون بسم الله. جبنا واحد ليكزو تاع اديام كما تخطر اللي فات تقريب. شنو هو شويه كومبليكي عليه مي سهل. بسم الله. اللي يقول لك الكيستيون تراسي لي دياغرام ان اكس اي سيغما اكس اي كالكولي لالونجمون توتال دلتا ان. بون هنا توجور نبداو بالمراحل اللي بدينا بهم الخطره اللي فاتت. لازم اول حاجه اللي نبداو بها هي لازم نختاروا المعلم اللي نسقطوا عليه. هنا المعلم نختاروا اسكو طالع ولا هابط. دونك نديو حنا هابط لي شويه ساعدنا في الخدمه. هذا اكس. هذه اول حاجه. الحاجه الزوجه لازم نعينوا لا رياكسيون ار او اللي هي هنا. وتوجور تجي عكس اتجاه الار، توجور تجي عكس اتجاه. دونك بسم الله نبداو نخرجوا. اول حاجه نخرجوا ان او. اول حاجه نخرجوها هي الار او لا رياكسيون. دونك بسم الله نبداو كما بدينا الخطره اللي فاتت. دونك لا سوم on calcule RE. La somme des forces est égale à 0. Alors les forces maintenant عندك moins RE l'axe اتجاه X moins P moins 3P plus P moins 3P plus P est égal à 0. Alors RE est égal à quoi? RE dit maintenant, donc moins P moins 3P c'est moins 4P plus P moins 3P. Voilà, moins 3P. Donc جبدنا لا رياكسيون. الوغ موراها نبداو نحسبو ان اكس لا نورمال. دونك باش نديرو كيما الفيديو اللي فات فهمتكم، نجيبو ورقه نرسمو فيها لا نورمال نفس اتجاه اكس نحطوها في طرونسون ان. غادي نبداو طرونسون ان طرونسون دو طرونسون تروا. الوغ طرونسون ان. دونك هادو ميسماوش. نبقى نشوفو الفوق. دونك calcule la normale x من 0 ل a. من 0 ل a. alors la somme des forces est égale à 0. les forces هما اللي عندنا R E وعندنا N. دونك هذا ميسماش علاش؟ باسكو راه مماس لل N. قلنا اي قوة تكون مماسية ل N متسماش. اللي ماش فاهم كاين فيديو من قبل شرحتو ان شاء الله يفهم به. دونك دروك نحسبو سيغما 1. دونك سيغما 1 est égal à N1 sur S1. وني داير فيديو في كاع القوانين تاع الشابيتر 1. دونك سيغما 1 est égal à N1 sur S1. donc N1 c'est moins 3P, S1 c'est 3S1 3S. donc sigma 1 est égal à moins P sur S. voilà. donc tronçon 2. donc نجيو هنا كيما قلنا الخطره اللي فاتت القوه او القوه اللي تكون مماسيه للان تاعنا ان 2 ما تنحسبش. الوغ لا سوم دي فورس est égale à 0. دونك لي فورس اللي عندنا هنا moins RE. دونك البي داخل دونك moins P plus ان 2 هذا ما ينحسبش. الوغ لا سوم دي فورس est égale à 0. donc moins RE moins P plus ان 2 est égal à 0. والاكس راه عندنا من A ل 1,5 A. deuxième tronçon. alors 1 2 est égal RE plus P est égal à moins 3 plus P est égal à moins 2. donc دروك نحسبو sigma 2. donc sigma 2 est égal à 1 2 sur S2. alors 1 2 sur S2 1 2 moins 2P ou S 2S. la deuxième tronçon alors est égal à sigma 2 est égal à moins P sur S. moins P sur S. alors moins P sur S. donc دروك نروحو la troisième tronçon.
Alors, كيف كما خدمنا من قبل. كيف moins la somme des forces est égale à 0, alors moins RE moins pi moins 3pi plus 1 est égal à 0. X, la troisième tronçon, mêle 1,5A tel 2,5A. X supérieur ou égal à 1,5A et inférieur ou égal à 2,5A. Alors la somme des forces est égale à 0. Donc moins RE moins pi moins 3pi plus 1 est égal à 0. Alors 1, 3 est égal à quoi? RE plus pi plus 3pi. Donc est égal à plus P. Donc on va sigma 3. قانون 1 3 على S 3. Donc 1 3 P sur S3, la troisième tronçon S. Donc P sur S. Alors وهنا نكونو كملنا حساب ان اكس اي سيغما اكس. دونك دروك ما باقي لنا الا نرسمو لي دياغرام تاعهم. دونك نجيبو ورقه باش نرسمو الدياغرام. دونك نرسمو سي بوين هادي. دونك نرسمو المعلم ان اكس يجي هنا. دونك عندنا لي ان. دونك عندنا لي ان ايت ايغال موان 3 موان 2 بي دونك بلس بي. دونك ندو بلس بي باغ اكزومبل هنا بي. دونك موان 2 بي تجي هنا ابوبري. موان 3 بي تجي هنا. دونك تراسيو لي اكس. الاكس عندنا من 0 ل ا، من 0 ل ا ا يدمي و 2 يدمي. دونك باغ اكزومبل تو ا هنا ا يدمي ا و 2 يدمي ا. دونك نبداو من 0 لل ا. عندنا موان 3 بي. من 0 ل ا موان 3 بي. هاهي موان 3 بي. دونك تجي كيما هاكا. فوالا. زيد اكس من ا ل ا يدمي ا. من ا ل ا يدمي ا عندنا موان 2 بي. دونك موان 2 بي. فوالا. دونك فوالا. دونك la troisième tronçon x من a يدمي a 2 يدمي a. من a يدمي a 2 يدمي a تيغال à quoi plus p. دونك plus p راه هنا. دونك à peu près تجي هنا. فوالا. a يدمي a 2 يدمي a عندنا p. دونك moins plus. Les moins côté négatif, les plus côté positif. Avec le diagramme تاع n x. دروك باقي لنا سيغما x. دونك سيغما x نفس الطريقة. هنا سيغما دي اكس. دونك سيغما عندنا موان بي سور اس موان بي سور اس اي بي سور اس. دونك ابوبري نديو بي سور اس هنا. الوغ موان بي سور اس تجي هنا ابوبري. دونك باقي لنا الاكس. دونك ا يدمي ا et 2 يدمي ا. دونك من 0 لل ا سيغما est égal à moins p sur s. donc moins p sur s من 0 ل a. alors من 0 ل a moins p sur s. voilà. la deuxième tronçon من a ل a يدمي a. donc من a ل a يدمي a est égal moins p sur s. moins p sur s. donc كيف فوالا.
La troisième tronçon, 1,5 A, 2,5 A, sigma 3 est égal à quoi? P sur S. Donc P sur S, rien. Donc P sur S. Donc moins côté négatif et plus côté positif. Donc دروك تعلمنا كيفاش نرسمو لي دياغرام تاع N والسيغما. Donc on calcule delta L. Donc delta L1 est égal à l'intégrale sigma sur E fois dx من 0 à A. C'est la première tronçon. Alors delta L هو l'allongement تاع السيستم، يعني شحال هو التغير في الطول. والتغير في الطول لانجمون دلتا ال لازم نحسبو دلتا ال1 دلتا ال2 دلتا ال3 ونديرو دلتا ال توتال ايتيغال دلتا ال1 بلس دلتا ال2 بلس دلتا ال3. دونك نبداو نحسبو دلتا ال1. دونك سيغما 1 sur E fois dx من 0 ل A est égal à l'intégrale P sur S fois E من 0 ل A. P sur S هي sigma 1 fois E. Donc, fois dx. Alors, P sur SE fois dx هي A moins 0. A moins 0. Donc, P fois A sur SE. هذه delta L1. Voilà. Donc on a un sigma 1 est égal à moins P sur S, donc moins P sur S, pardon. Donc on a delta L2 est égal à kif kif l'intégrale de 0 de 1,5 A sigma 2 sur E fois dx. Alors delta L2 est égal à l'intégrale sigma 2 sur E de 0 de 1,5 A. Alors de 0. Alors on a deuxième tension, donc من 0 ل 1,5 A. Alors من 0 ل 1,5 A pas dx, donc moins P sur 2, donc moins P sur SE 1,5 moins 0. Donc 1,5 A moins 0 est égal moins P sur SE fois 1,5 A. Voilà. Donc, on calcule delta L3 est égal à l'intégrale sigma 3 sur E من 0 la troisième tronçon. من 0 la troisième tronçon. 2,5 A. Donc, 2,5 A dx est égal à l'intégrale من 0 2,5 A sigma 3 est égal à quoi? Sigma 3 P sur S. Donc P sur S fois E dx. Alors P sur S fois E P sur S fois E fois 2,5 A moins 0. Donc P sur SE fois 2,5 A. Delta L3. On dit delta L2. Alors, delta L total est égal à delta L1 plus delta L2 plus delta L3. Alors, نعوضو. Delta L1 c'est moins PA sur SE plus delta L2 est égal à moins P sur SE 1 fois 1,5 A plus delta L3 est égal à P sur SE fois
2,5 A. Donc, est égal à quoi delta L total. Donc, maintenant, moins pi A sur SE plus moins pi 1,5 A sur SE. Donc, elle est égale moins pi sur SE fois 2,5 A. Donc, est égal à 0. Alors, delta L est égal à 0. بون ان شاء الله تكونوا فهمتوا في التمرين. راح نديرو تمارين في هاد الشابيتر ان شاء الله. راه كاين هاد ليكزو مجموعه من الاختبارات والاكزامان، سيبوهم في الرابط في اسفل الفيديو. راح نكملوا RDM ان شاء الله تاع السيمستر 2. وراح ندير لكم مجموعه من التمارين باش نكملوا RDM، باش نعاونوا خوتنا ان شاء الله في الاكزامان والراتراباج. كاش حاجه ما فهمتوهاش ولا واحد السؤال خليوها في كومونتير ان شاء الله وراح نجاوبوا عليه باذن الله. وبارك الله فيكم والسلام عليكم ورحمه الله وبركاته. بون ان شاء الله تكونوا فهمتوا في التمرين. راح نديرو تمارين في هاد الشابيتر ان شاء الله باش تفهموا مليح. راه كاين هاد ليكزو مجموعه من الاختبارات والاكزامان، سيبوهم في الرابط في اسفل الفيديو. راح نكملوا RDM ان شاء الله تاع السيمستر 2. وراح ندير لكم مجموعه من التمارين باش نكملوا RDM، باش نعاونوا خوتنا ان شاء الله في الاكزامان والراتراباج. كاش حاجه ما فهمتوهاش ولا واحد السؤال خليوها في كومونتير ان شاء الله وراح نجاوبوا عليه باذن الله. وبارك الله فيكم والسلام عليكم ورحمه الله وبركاته.